السلام عليكم ورحمة الله. اليوم اجتماعنا هو أن أطفال إدلب هم اللي يندقون بشيطان بن دير الزور، يندقون بزعيم الحسكة. فاليوم أطفال إدلب شيطان بن دير الزور صرع عرضهم بالدسات وصرع عرض الإدلبيات، فما صمدوا قدامه صاروا يبلغون على حساباتهم. هم أجيان إدلب، فإنه كاسر الإدلبي إنه هو هذا اللي يندق بشيطان بن دير الزور، انه شيطان بن دير الزور طحن عرضه، بس هو اجي اخو جحشه ما يفهم. فاني اضطريت انه اليوم نسوي اجتماع فلاجيان ادلب انه تضبون كساس الادلبيات احسن ما نطحن عرضكم، لانه بس اذا طلقنا زباباتنا المدرعه وزباباتنا الثقيلة من هنا الى ادلب لانه سوف تتدمر ادلب المحافظة المحتلة. فاليوم موضوعنا على اخت كاسر الادلبي، فانه هو يندق بشيطان بن دير الزور ويجيب فروخ التبليغ تبلغ على حسابه. فانتوا يا اجان ادلب ضبوا كساس الادلبيات، لانه الشيطان بن دير الزور راح يصرع عرضكم. انتوا ما تفهمون الا بالدسات هيك وفورا، يعني كله رجل ما برحمة. فاجان ادلب انه ضبوا كساس خواتكم بلا ما ينيش عرضكم الشيطان بن دير الزور ويهد عرض ادلب ويهد المحافظة المحتلة.